ٹیم شتا، چک وابیں۔ منی چو پرزاد، پرزاد پل۔ اما۔ پرزاد پل، پادا، پادا قربانا، بے ٹیمیں چاہ پٹے ور۔ من نانا ورگاں کاراں، ورگ ور سہور بکا۔ پادا قربانا، پادا، پادا، تو ہر روچ سہور نہ کنے وپسے۔ پادا نان چنڈے ور، پادا چاہ پٹے ور۔ ما ادا پسیلا برو، پسیلا برو، چما شود، چما شود، بیا دی ورگاں من کاراں۔ نے پاد کمبل مالا چنن جاگہ و روپیگیاں۔ ٹیمو ہلاسیں گو دوچگیں۔ رمضان مرچی ہشت روچے ماشاءاللہ۔ رمضان نہ اوشتی۔ ہشت روچے تی کار مارا سجے نہ مالا کلیئر کنا۔ آں جنین جاگاں پیچگائے؟ او جاگہ ماگاں چنڈے ہلکاں تو پاد کے۔ تو بنند منی گپا گوش دار۔ ما ادا زی ہمسایگا منا توار نکو کہ بیا مئے بجلی ہراب، مئے بجلیاں شر کن۔ او۔ مئے ہمسایگانی دپ بوجا ورد و وراک زنی چی؟ السلام علیکم۔ وعلیکم سلام۔ نسیم جان جوڑے؟ شکریں، برابر ہے۔ یا اللہ، رمضان مردم ژند و پند کتا۔ رمضان نیکیں ماہے، بادیں تو ژند و پند مبے۔ بایدگیں ایشا، اے رمضان مردم ژند و پند مبی، موسم سک وشیں۔ سک وشیں، جمر اورا نہ وشیں، زی چونیں اوری بوت؟ ہو، سک وش بیتا۔ سک وش۔ موسم بھی برابر ہے نا؟ زی سک وش۔ آ گپا یل دے، زی من ترا عصر نماز نیست۔ ہاں، بلے۔ عصر ءَ چہ بعد ما وتی کار ءِ سرا بیتگاں ماہیگ ءَ۔ اچھا، ماہیگ ءَ بوتگ ئے سلامتی؟ جی او، ما ماہیگ ءَ بیتگاں، او۔ چون ءَ گڑا ماہیگ؟ ماہیگ شر بیتا، اللہ ءِ شکریں۔ او، ہاں۔ او، اے نیکیں ماہے، اللہ پاک دئیگا ایں رزق۔ بالکل صحیح ایں، نیکیں ماہے، اے ماہ ءِ توکا رزق ءِ توکا برکت بی۔ کاروبار توکا برکت ماشاءاللہ بی۔ نیکیں ماہے۔ اے سال رمضان درسیں رمضان چہ وشتریں۔ ہور بوگائیں، وشیں نا، تو نہ وشے پورا زمستان۔ نہ وشے گرماگیں۔ او پدا دگہ گپے بھی ہستیں۔ بلے۔ تو اے چیزا محسوس کنگا؟ اے رمضان ءَ سک کسانیں گونڈو بھی روچگاں۔ گونڈو روچگاں، تئی گپ بالکل صحیح ہے۔ ٹھیک ہے نا؟ ہاؤ۔ سجیں گونڈو روچگاں۔ ہاؤ کہ سک اے رمضان سک وش ہیں۔ حفیظ جان۔ نہ تورینگا ہے نا۔ تورینگا ہے، ہاؤ۔ اے رمضان ہر یکی گندے روچگ نہیں، بزاں وتی سرے شوم وتیں۔ حقیقت ہے واجہ۔ شریں واجہ، دگہ کار نہیں ترا۔ سلامت بات ہے۔ سلامت بات ہے۔ مرچی بیا عصر نماز۔ انشاءاللہ۔ رمضان وشیں رمضانے، بلے مردم قدر ءَ بزاناں۔ موسم وشیں ماشاءاللہ، اے رمضان ءَ ہورے بوتیں سک وشا۔ سکیں زبردستیں جمرے۔ اگاں منی خیالاں ہورے بی بی، بلاہیں ہورے بی۔ رمضان پدا وشیں۔ آہا، موسمے نئے ہے رمضان ءِ۔ اے رمضان ءَ گندے مردم روچگ نہ باں، بزاں آئی ءِ بخت کپتا۔ چو موسم وشیں، جمریں، جمر گرندگائیں۔ ماشاءاللہ ہور بی بی، موسم چدو بدتر وش بی۔ ہچ محسوس نہ بی کہ ما روچگیں۔ پرچہ دل وش وش بی نا۔ وشیں گواتے کشی، جمر ءَ بچار ماشاءاللہ چون گرندگائیں۔ یا اللہ وتی نیکیں رحمتاں نازل فرما۔ بیٹا تو بیا ادا۔ بلے ابا۔ بیا، بیا۔ یل دے درچکاں۔ بیا کہ جمر سرائیں۔ ہوری بی۔ ہاں ابا۔ بیٹا من یک جستے ترا کناں۔ ہاؤ۔ من مرچی بازار ءَ اشکو اشکنگا تو دپ پچے روچگے۔ انچو من ہمے گپ اشکو بازار ءَ۔ تو و روچگے مئے خیالاں پنچ وقت نماز کنگا ئے۔ نہ من گپے اشکو گوشی تئی چک دپ پچیں۔ اے گپ راستے دروگے؟ ابا من و روچگاں، من بازار ءَ بوتگ اتاں پیداک اتاں۔ بلے۔ راہ ءَ لہتیں گونڈو منی دیما کپت۔ ایشاں من ءَ سرا وت گو دپ پچ، دپ پچ، ما تئی پتا حال دئیں۔ اے ابا دروگ بنداں، من و روچگاں۔ الحمدللہ۔ ہو۔ بس شر ایں منچو، اے خیال ءَ بدار، انو ءَ ہمے وڑیں نا۔ ہمے چک ءَ مثالے پت ءُ مات ءِ جست نہ کناں۔ ڈن ءَ دپ پچن تو لوگ ءَ کاں، پت ءُ ماتانی کرا گوشاں کہ ما روچگاں۔ ہما ورگ شتریں ساری ءَ وت ءَ وراں۔ مات ءُ پتاں وار نہ دیاں، دپ پچاں گوشی ما روچگاں۔ چوش کناں؟ اناں ابا۔ اے درسیں گپ دروگاں۔ ما کسان بوتگاں تو من گوشتہ روچگ بوں، روچگ بوتگاں۔ من انچو تئی گپ بجائیں، پرچا کہ باز چک استیں پت ءِ دیم ءَ چیراں نا۔ تو بیٹا چوکاں، جمروں اتکا گرندگائیں۔ تو برو اگاں دپ بوج ءَ چیزے بچتا بازار ءَ گر ءُ بیا۔ شریں، پاد برو منچو۔ شریں ابا۔ شکریں یا اللہ تئی کہ منی چک ایدگہ مردمانی وڑا نہ ایں کہ وتی پت ءُ ماتا رد دیگا نا۔ ڈنا دپ پچن تو لوگا کاہاں گوشی ما روچگاں۔ اللہ اے وڑیں چکا بہ بچارینا تو پاریز بکن تو خوشحال بکن۔ منی خیالا لوگ ایشیں۔ چکانی باریں واجکار ہمدیں اناں۔ چون ئے بیٹا؟ ما شکریں۔ تئی پت کجیں؟ ابا شتا گلکاری ءَ۔ اچھا، تئی پت گلکاری ءَ شتا، ہاں؟ کدی کیت ایں؟ چہ ٹیم ءَ کیت؟ بیگہ ٹیم ءَ کیت۔ تو چو کن بیٹا، اے 3000 کلداراں۔ تئی پت کیت ایں، وتی پتا بدئے، ای بگو تئی دپ بوجاں۔ شریں وہدا۔ بگو حفیظ ءَ داتگاں قاضی ءَ۔ اگاں گریب ہستیں، نیم گریب ءَ بدئے، نیم مسیت ءَ بدئے۔ گریب ہستیں منی کر کش ءُ کراں، ہمسایگ ہستاں بزگاں، شپ ءُ شام روچے ہستیں ءُ روچے نی بزگاناں، من گوشاں من ہمشاں دیانے۔ بلے ما لاتیں ہمیشاں دیاں و نیم مسجد ءَ دیاں۔ او شر، ہمے وڑ بکن۔ تو وتی داتگاں؟ ما وتیگاں ہم دیاں، من کرا غریب باز ایں۔ ما وتیگاں یک ٹیمے ءَ دیاں نے۔ تو وتیگاں بلے مسیت ءَ اور ہستیں، وتی ہمسایگاں غریب ءَ بدیے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ شریں نا؟ او انشاءاللہ، انشاءاللہ۔ ببخش کہ من ترا توار کو قربانا۔ انہ، انہ مشکل نہیں۔ اور رمضان ماہ متی خدمتی کتگا۔ انہ، انہ، سلامت باتے جان۔ مہربانی جان، سلامت باتے۔ سلامت باتے جان۔ اے مردا گو ما وتی انگا نہ داتگاں۔ چو کہ من اے مردے گپ اشکتاں کہ ما وتی نہ داتگاں، ما وتیاں دیاں یکیارا۔ منی ہیالاں اے دئیگ وڑا نہ ایں، بلے ما وتیاں اشانی آسرایا نہ داراں۔ حفیظا بزگا وتی داتگاں، ما وتیاں رواں غریب بزگ کراں دیاں۔